حالا مکارونی رو میکنید شما دوتای ما رو بیا باستنه باستن شاخه میده
یه پول چند تا کنیم بله بله حال کافه رو بند بیا منم هستم بیا بیا نه یه منم دشمنم میزن سر
خیلی باحال. حالا شیراز تف بزنم شیراز نه İkramda bir diyor. Köye bir taşıs veren mi? Ağladı. Bizim köye olur taşıs veren mi? فاطمه بفرمایید گزه تازه قیمت مناسب در خدمت